اے بازارے، اے بازار نام ایں ہپت ولی۔ ہپت ولی ءِ توکا پدا اے شے کہیریانی میتگ ایں۔ ادا شے مرید و شے مرید ءِ پت پیروک ہمے میتگ ءِ جہمنند بیتگاں۔ ادا ما کائیں شمارا شے مرید ءِ پت ءِ قبر ءَ پیش داریں۔ شے مرید ءِ پت ءِ قبر بزاں کہ شے مبارک ءِ قبر، پدا آئی ءِ پیرک شے محمود ءِ قبر، اے دوئیں ہمدا یک جاگہ آں۔ ایشی توکا ما کائیں ادا۔ اے شے مرید ءِ پت ءِ قبر ایں، بزاں کہ شے مبارک ءِ۔ و پدا اے چپی نیمگا آئی ءِ پیرک ءِ قبر ایں، شے محمود ءِ۔ اے گوشنتی شے محمید گوشنتی۔ شے محمید گوشنتی؟ بلوچی گوشن شے محمید۔ چون اے اردو ما شاہ محمود گوشن۔ شے محمود۔ شے محمود۔ شے محمود۔ ہاں۔ ما گوشنی شے محمید۔ بلوچی لہجہ ما شے محمید۔ جی ہو۔ انچو کہ واجہ حفیظ تو گپ ءَ کہ شے مرید ءِ ہما اصل نام کہ بیتا پیر بخش، تو گوشگا اصل نام آئی ءِ کہ است پیر بخش بیتا۔ شے مرید ءِ شے مرید ءِ اصل نام پیر بخش پیر بخش بیتگ۔ شے مرید ءِ پس ءِ نام شے مبارک بیتگ۔ جی ہو۔ ما بلوچی گوشی شے مبارک، کل اردو گوشن شے مبارک۔ جی ہو، جی ہو۔ تو اے شے مبارک ءِ اے شے مبارک ءِ قبر ایں۔ اے شے مبارک ءِ پس ءِ شاہ، ما بلوچی گوشی شے محمید، ہو۔ اردو ءَ گوشن شے محمود۔ جی ہو۔ اے شاہ، شے کہ است محمود ءِ یا شے محمید ءِ قبر ایں۔ اے کہ است شے مرید ءِ پیرک ایں، آ شے مرید ءِ پس ایں۔ جی ہو۔ اور اے شے کہ است شجرہ نسب ادا، ادا بیا من ترا نشان دئیں۔ اشی، ادا اے لفظ ایشاں ہمے کم علمی کہ ادا لفظ شاہ نوشتہ کنگ۔ شاہ نہ، اے لفظ شے ایں۔ اے بیچار ادا لکھتی ایں، اے پیر شجرہ نسب پیر بخش، پیر بخش شے محمود کہ است، پیر بخش شے مرید نام بیتگ۔ پدا اے کہ است شے مرید ءِ براس بیتگ شے حبیب۔ شے حبیب ءِ رند و پد ہمیشہ ادا نندوخیں شے کلی و میتگ ءِ۔ شے مرید ءَ تو رند و پد نہ بیتگ، آئی ءِ نسل نی شے مرید ءِ۔ اے میتگ ءِ بازار ءِ اے مردم چک چوری کہ استاں، اے شے حبیب ءِ پدریچ ہاں، اے شے حبیب ءِ رند و پد۔ ہاں۔ اشی گادی نشین استیں شے نیال شاہ، آل شے حبیب ءِ رند۔ شے حبیب کہ استیں شے مرید ءِ براس بیتگ۔ شے حبیب شے مرید ءِ پد براس بیتگ۔ براس بیتگ۔ آل کستریں براس بیتگ۔ ادا پدا دوئینانی نام نوشتہ آں۔ شاہ لفظ یعنی شاہ محمود ایش شاہ محمید کتا۔ شاہ محمید کتا، بچار۔ غلط نوشتہ کتا۔ چون بلوچی ءَ محمید گوشن۔ ہاں۔ محمود ءَ بلوچی ءَ محمید گوشن۔ ہاں۔ مئے زبان ہمے وجہ نا۔ جی ہو۔ ما محمد ءَ محمد گوشن۔ جی ہو۔ تو ادا محمود ءَ محمید گوشن۔ مبارک ءَ مبارک ءَ ما مبارک گوشن۔ ہاں۔ تو ہر کسی وتی ڈائلاگ، وتی لفظ۔ انچوش کہ ایشی ءِ توکا شما دو قبر دیست کہ یکے شے مرید ءِ پت ءِ قبر، بزاں کہ شے مبارک ءِ قبر ءَ، و دومی آئی ءِ پیرک شے محمود ءِ قبر ءَ۔ و دگہ یکے دا واجہ حفیظ مارا گوشگا ایں گوں کہ آ اودا ایں شما آئی ءَ کہ گندگا ئے۔ ہاں، تو ایشی زوم کن۔ ہاں، ایشی ما زوم کنیں۔ اے قبر ایں۔ قبر شے یوسف ءِ۔ شے یوسف ءِ؟ ہاں۔ ہاں۔ شے یوسف ءِ۔ شے مرید ءِ پس شے مبارک ایں، شے مبارک ءِ پس کہ استیں شے محمود ایں، شے محمود ءِ پس شے یوسف ایں۔ شے یوسف ءِ شے محمود ءِ پت پدا شے یوسف ایں۔ شے یوسف ایں۔ شے یوسف ءِ کہ استیں قبر ہمشی دیم پہ دیم۔ ہو۔ اے شے یوسف ءِ قبر۔ اے بازار پدا شے کہیریانی بازار اے شے کہیریانی ہند جاگہ۔ اے ڈگار و ہند آبادی۔ آ کوہ دیما شما وہ چیزی گوشگا تے؟ ہاں، ادا وہ بیلیں جنگلیں نا۔ ہاں۔ گسنت و دگہ چشمہ ادا است، ہم کوہ بنا۔